سلام بینندگان عزیز، برنامه اخباری آزادی را در پخش مستقیم پیشنهاد شما میکنیم. امروز 9 فوریه است و نخست نظر کوتاه خواهیم داشت به سرخط چندی از موضوعها. گرانتر یعنی بهتر است. رئیس کمیته دین تاجیکستان سبب نسبت به ازبکستان زیادتر بودن قیمت سفر حج و عمره را شرح داد. شرکتایی که با نرخ ارزان پیشنهاد میکنن آموختیم، مثلا خوراک پیشنهاد بین‌الملل گرفته نشده است. درخواست حمایت از حقوق حامی مهاجران در روسیه بهرام همرویف در محبس لطکوب شده است. و در جواب به شکایت ساکنان کلوب مقامات میگویند کشتن سگ‌های بی‌صاحب نه از روی قانون و نه از لحاظ اخلاقی جایز نیست. این طلبات ما مثلا قانونگذاری ما اجازه نمیده که ما سگ‌ها را نیست کنیم. برعکس باید ما حمایت کنیم. رئیس کمیته دین تاجیکستان میگوید نرخ ارزانترین سفر عمره از تاجیکستان 14,000 سومانی یعنی قریب $1,300 و از ازبکستان معادل $1,100 است. سال گذشته صدها شهروند تاجیکستان به واسطه ازبکستان از مکانهای مقدس عربستان سعودی زیارت کردند. در نشست خبری روز 9 فوریه از سلیمان دولتزاده پرسیدند که چرا نرخ سفر عمره در تاجیکستان نظر به ازبکستان گرانتر است. اونها در نظر نمیگیرن که مثلا خراجاتی که از دوشنبه تا تاشکند رفتن چقدر مبلغ است. این یک. دوم اینکه در بسته خدمت رسانی اونها ما اون شرکتایی که با نرخ ارزان پیشنهاد میکنن آموختیم، مثلا خوراک پیشنهاد بین‌الملل گرفته نشده است. در تاجیکستان دو شرکت و هم کمیته دین خواهشمندان را برای ادای عمره به عربستان سعودی میفرستند، اما ساکنان برتری میدهند که به واسطه ازبکستان سفر کنند. ارزان بودن نرخ دلیل اساسی سفر به واسطه ازبکستان گفته می شود. نیروهای دولتی تاجیکستان از جمله شهردار خوجند و رئیس اگنتی خدمات دولتی با درخواست رادیو آزادی قضیه بازداشت یک منصبدار بلندپایه در ولایت سوخت را شرح دادند. بازداشت سردار شعبه آژانس خدمت دولتی لایق اورونزاده مدت سالهای زیادی را به میان آورده است. جزئیات نو را خبرنگار رادیو آزادی در ولایت سوخت فرزان محمدی در این گزارش بررسی میکند. برای من فردوس شریفزاده رئیس شهر خوجند هفته گذشته در حضور خبرنگاران گفت که بازداشت یک منصبدار بلندمقام ولایت سوخت با شکایت او در مورد ساختکاری حجت صورت گرفته است. لایق اورونزاده سردار شعبه آژانسی خدمت دولتی در ولایت سوخت پیش از یک ماه باز در بازداشت است. دادستان او را به ساختکاری، قصد جنایت و غیر قانونی دادن زمین گمانبر می‌داند. قرار حبس لایق اورونزاده را دادگاه شهر خوجند برآورده است. در قرار سخن از احتمال دخالت لایق اورونزاده به جدا کردن قطعه زمین برای ساختمان بینای بلندآشانه از زمین یک مکتب رانندگی شهر خوجند می رود. در حقیقت ما از معین کردیم که یک حجتی که در شعبه عمومی مقامات اجرایی حکم دولتی شهر خوجند قید ندارد، ما این حجت رو معین کردیم. ما امروز که معین کردیم مکتوب کرده به مقامات حفظ حقوق ضمیمه کرده نسخش پیشنهاد کردیم. حالا تفتیشات رفته ایستاده است. تا جنبستی تفتیشات من اویدین مسئله یگان معلومات گفته نمیتونم، برای اینکه حالا این سری تفتیشات رفته ایستاده است. لیکن من یک چیز گفته میتونم که این اویدی با امضا رساندن قرار رئیس شهر خوجند اویدی جدا نمودن زمین نمی باشد. این مسئله خطا. در قرار گفته شده است که حادثه در آخر ماه نوامبر سال 2023 رخ داده است، ولی پیوندانش میگویند لایق اورونزاده در آن شب و روز به ناحیه عینی سفری خدمتی داشت. آنها با پیشنهاد چند دلیل به بیگناهی او اصرار می‌ورزند و تحقیق عادلانه قضیه را طلب دارند. در همین حال همکارانش نیز میگویند از اصل قضیه آگاه نیستند، ولی رهبر نهاد که لایق اورونزاده در آن سالیان زیاد کار میکرد در این باره اظهار نظر کرد. فقط یک جمله رو قید کردنی هستم که کرداری که از طرف اورونزاده لایق صادر شده است با فعالیت خدمتی او دخل ندارد. این مضمون آن را ندارد که رهبریت اگنتی خدمت دولتی خود را از جوابگری کنار گرفتنی است. ما حتما فعالیت خدمتی همه خدمتچیان دولتی اگنتی خدمت دولتی تحت نظارت است و در حقیقت ممکن در قسمی که
بیرون از وکالت‌های خدمتی داخل دارد مناسبت با جامعه عمل‌ها در عائله و دیگر عمل‌هایی که با صادر میکنند کمتر نظارت سست‌تر شد. ما کوشش میکنیم که در این بعد از طرف کارمندان اگنتی خدمت دولتی چنین کردارها صادر کرده نشود. جمعه دولت رئیس آژانس خدمت دولتی در ادامه صحبتش افزود که تفصیلات قضیه را مقامات قدرتی در دایره صلاحیت خود میتوانند به روزنامه‌نگاران شرح دهند، ولی چند منبع در دادستانی ولایت سوخت به سبب خلل نرساندن به جریان تحقیق معلومات ندادند. وابسته به مسئله تقسیمات یا صاحب شدن به قطعه زمین انشاءات بنیاد کننده جنایت صادر کردن منصبداران گپی نو نیست. در گذشته به جوابگری کشیدن دهها منصبداران مقامات محلی و مسئولان اداره های زمین معلومات و مقاله ها نشر گردیده بود. اما بار اول است که یک سردار نهاد از چنین صلاحیت دور گمانبر و بازداشت می شود. فرزان محمدی، رادیو آزادی شهر خوجند. رو می‌آوریم به موضوعهای دیگر. پرزیدنت اوکراین ولودیمیر زلنسکی گنرال پالکوونیک الکساندر سیرسکی را به جای والری زالوژنی سرفرمانده ارتش این کشور تعیین کرد. در اظهارات 8 فوریه زلنسکی ابراز داشت که سیرسکی با موفقیت از شهر کیف حمایت نموده در عملیات آزادکنی خارکیف اشتراک کرده است. سیرسکی 58 ساله زاده روسیه بوده، سر از سال 2019 هم فرمانده نیروهای زمینی اوکراین بود. وقتهای اخیر گزارش زیاد نشر شده است که زلنسکی خواهد زالوژنی را عوض کند. زلنسکی در شبکه‌های اجتماعی نوشته است که قبل از اعلان تصمیمش با زالوژنی صحبت صمیمانه داشته است. پرزیدنت اوکراین تاکید میکند که از زالوژنی خواسته است در تیم وی باقی ماند. و در این فرصت برنامه پرچه از برنامه گپی آزاد را میبینیم که درباره شیوه های برگزاری نشست‌های خبری وزیران و منصبداران دیگر تاجیک است. همکاران ما در برنامه هفته جاری این موضوع را در میان گذاشتند که نشست‌های خبری مقامات با هدف آگاه کردن مردم از پیشرفت و کمبودی کارشان است یا خاک پوشیدن به چشم جامعه و خبرنگاران. چی باید کرد که نشست‌های خبری جدی‌تر صورت گیرند و خبرنگاران با سوال‌های بی‌پاسخ از تالار نشست بیرون نآیند؟ نورالدین قرشبویف خواهش میکنم، خیلی فشرده نظرتون. پیش از همه ولایت قانون، رعایت به چنین شرایط طلبات قانونگذاری تاجیکستان را دایر به دسترسی به اطلاعات از هر دو جانب، هم وسط اخبار عامه و هم مقام نهادهای دولتی رعایت کرده شود. و عامل دیگر این است که باید به نشست مطبوعاتی آمادگی خوب گیرند، هم نهاد دولتی و هم روزنامه‌نگاران. تشکر. و جناب مصعب جمعه مرحمت. ببینید، ما ژورنالیستان از وقتی در نشست‌های مطبوعاتی شرکت می‌کنیم هدفمون یک است، تنها گرفتن اطلاعی که قانونگذاری اجازه داره، دیگر هیچ چیز برای ما نه ضیافت و نه کافه و نه دسترخوان باز و لازم هم نیست. بهتر است که یک نشست خوب بگذارن. دوم، من فکر میکنم که خوب میشد که در نشست‌ها همکسبان ما از تعریف و توصیف و از بررسی مشکلات شخصیشان و از دراز به درازا کشیدن موضوعها در رابطه با مشکلات شخصیشان خودداری کنند. دوم، فکر میکنم که وقتی آن رسیده است که دیگر حجت یا یک سندی زیرقانونی قبول کرده شود که ترتیبی برگزاری نشست‌ها بگذار معین کرده شود که برای خواندن اطلاع ورقه مطبوعاتی حدوداً 10 یا 5 دقیقه مقرر شود و باقی مانده به سوال‌های ژورنالیستان پاسخ داده شود. سوم این است که خوب میشد که مثل سال‌های پیش نشست‌های مطبوعاتی در یک جای مشخص معین گذرانده شود تا اینکه مثلا ژورنالیستان وقتی که در یک روز برابر 5 6 یا 7 8 حتی ما داریم تا 12 نشست را مانده بودند، ژورنالیست‌ها توانند که در یک جا همه نشست‌ها به شرکت کنند و به سوال‌های خود پاسخ بگیرند. بینندگان گرامی، برنامه گپی آزاد روز یک شنبه ساعت 14 به وقت دوشنبه و ساعت 12 به وقت مسکو در همین کانال آزادی ویدیو نشر می شود. به خبر نمانید.
ضمناً илҳомҷон Атоев муовини раиси хадамоти алоқаи Тоҷикистон ки пайваста дар нишастҳои хабарӣ Бексабур вазири ин ниҳодро иваз кардаву ба суоли рӯзноманигорон посух медод, аз мақомаш барканор шудааст. Дар қарори ҳукумат аз 9 феврал сабаби барканории ӯро гузаштан ба кори дигар гуфтанд, аммо мақоми нави ӯ маълум нест. То ин дам исми муовини нави Бексабур дар хадамоти алоқа эълон нашудааст. илҳомҷон Атоев солҳои зиёд муовини раиси хадамоти алоқа Бексабур буд ва чандин ҳарфҳояш баҳсбарангез шуд. Аз ҷумла Атоев соли 2022 як сабаби поин будани суръати интернетро ба бунёди босуръати биноҳои баландошиёна рабт дод. Албатта баъдан Атоев гуфт ҳарфҳои ӯро нодуруст шаҳр доданд. рӯзи 9 феврал ҳамчунин Ҷалолиддин Пириев аз мақоми муовини якуми раиси кумитаи дин барканор шуд. Мақоми нави ӯ маълум нест. ҳомии ҳуқуқи муҳоҷирон ва узви зиндонии созмони Мемориал Баҳром Ҳамроев гуфтааст, рӯзи 23 январ дар зиндони вилояти Владимири Русия латукӯб шуд. Дар ин бора ҳамсараш Зуҳро ба расонаҳо хабар дод. Зуҳро аз шавҳараш мактуб гирифтааст. Баҳром Ҳамроев аз шароити зиндон шикоят ва талаби бартарафсозии қонуншиканиҳоро кардааст. Ба нақли ҳамсари Баҳром Ҳамроев, зиндонбоне ки Баҳромро латукӯб кардааст, ҳамзамон ӯро дашном додааст. Ба сару рӯ ва тахтапушти Баҳром заданд. Аз зарбае ки ба сараш заданд, аз ҳуш рафтааст. Ҳамроевро дар моҳи феврали соли 2022 боздошт карданд. ӯро дар даъват ба терроризм ва ташкили фаъолияти созмони террористӣ айбдор карданд. моҳи майи соли 2023 додгоҳи Русия Ҳамроевро 14 сол зиндонӣ кард. Баҳром Ҳамроев давоми 25 соли охир дар Русия аз ҳуқуқи муҳоҷирон, гурезаҳо ва мусалмонон ҳимоят мекард. бармегардем ба Тоҷикистон. Дар хиёбонҳои Кулоб шумори сагҳои дайду афзоиш ёфтааст ва сокинон аз ҳамлаи онҳо дар ташвишанд. Бошандагон вуҷуди сагҳои ҳорӣ ё девона ва гирифтор ба дигар бемориҳои сироятиро дар миёни онҳо аз эҳтимол дур намедонанд. Мақомоти шаҳр мегӯянд, ҳаққи безарар кардани ин сагонро надоранд ва аз тарафи дигар паноҳгоҳе барои ин ҷонварони бесоҳиб мавҷуд нест. Маҳмуҷон Раҳматзода мавзӯро идома медиҳад. бошандагони Кулоб аз зиёд шудани сагҳои дайду ё велгард шикоят мекунанд. чун ин сагҳо наздик ба 800 нафар аз ҷумла як кӯдакро дар ин ҷо газида, тандурустии онҳоро зери хатар гузоштаанд. дар як ҳодиса 4 саг нобуд карда шудаанд, вале мақомот мегӯянд ки онҳо ҳуқуқи нест кардани сагҳои бесоҳибро надоранд. рости гап мо ҳуқуқи нест кардани сагҳоро надорем. این طلبات‌های ما مثلا قانونگذاری ما اجازه نمیده که ما سگ‌ها نیست کنیم و برعکس باید ما حمایت کنیم. در قانونگذاری ما گفته شده است که هر یک شهر و ناحیه باید جاهای مخصوصی نگهبانی سگ‌ها را تشکیل کنند. аммо то ҳол дар ин минтақа макони нигаҳдории чунин сагҳо муайян карда нашуда аст. одамоне ки ҳадафи ҳамлаи чунин сагҳо қарор мегиранд, муддати зиёд зери назорати беҳдоштӣ хоҳанд буд. охирин осебдида як кӯдаки хурдсол буд ки моҳи ноябр саги велгард ӯро газид ва ба саломатиаш осеб расонд. вақте ки аму кӯдака саг мегирад во хел муроҷиат мекунанд, мактуб наёмад. баъд вақти рӯзи охироне ки аму кӯдак касал шид, мо огоҳ шидем. мо рафта зиёда 300 сар ҳайвони калони шохдору як 18 сар саг ҳами мисолу дигар чорвора бар зидди ҳамин касалӣ пешгирӣ кардем. дар шаҳри Кулоб ба 750 саг шиноснома дода шуда, 217 сагро барои гирифтор нашудан ба бемории ҳорӣ эм кардаанд. вале масъалаи сагҳои дайду ҳамоно ҳал ношуда боқӣ мемонад. сокинон мегӯяд бояд барои онҳо паноҳгоҳ ё ҷойҳои махсуси нигаҳдорӣ муайян карда шавад. маҳмуҷон Раҳматзода, Озодӣ, Кулоб. ва бинандагони азиз, нашри навбатии барномаи ахбори Озодиро дар ҳамин сониyaҳо бо ҳамин матлабе ки ҳоло тамошо кардед ба поён мерасонем. Ташаккур аз якояки шумо ки то ин дақиқаҳо моро тамошо кардед. азизон, чун ҳамеша хабарҳои аз ин бештарро шумо метавонед аз сомонаи радиои Озодӣ ва ҳамин гуна дар саҳифаҳои мо дар фейсбуку инстаграм, тиктоку телеграм ва ютубу одноклассники пайдо кунед. агар хабаре доред, бароямон нависед. дар 2 рӯзи оянда ба ҳамаи шумо исроати хуб мехоҳем. худро эҳтиёт кунед азизон ва худо нигаҳдор.